والله يا حسين شو يا الله، اللهم افسحنا في مدة الأجل واعفنا من الأوجاع. اللهم ارزقنا أن تشكر هذه النعمة. يعني بس القعدة والقراية والحضور والمجلس لعل أمة الحسين، هاي نعمة كبيرة. اللهم بماذا نشكر؟ شلون نشكر؟ اللهم علمنا ووفقنا. وأنا أدري لو أنه تعطيني عمر 1000 سنة وقضي سجدة واحدة شكرا مقابل هل يعني بس يم الحسين، هذا القليل وما يكفي. الحسين خدام الحسين كله، وأيضا خدام أبي الفضل العباس، اللهم احفظهم جميعا وخدام تيمية وإلى أخوان.